Welcome back ناظرين، اسين ٻئي سيگمينٽ سان حاضر آهيون اوهان جي آڏو ۽ هي سيگمينٽ به پهرين سيگمينٽ جيان ئي نوجوان نسل کي فوڪس ڪري پيو. اسين ڳالهائينداسين، اڄڪلهه اوهين ڏٺو ڏسو پيا ته جيڪي ڪجهه يوٿ جو اهڙو طبقو آهي جيڪي پنهنجو سياسي اپينين ڏئي پيو ته ان کي يوٿيو چيو پيو وڃي ۽ ان حوالي سان اڄ اسين پنهنجي ٻئي سيگمينٽ ۾ ڳالهه ٻولهه ڪنداسين ته ڇا ان جي ڪري پيو چيو وڃي ته اسان جي يوٿ جيڪي آهي، نوجوان نسل پوليٽيڪلي ال انفارمڊ آهي، هو سياسي حوالي سان ايترو باشعور نه آهن، ڇا ائين واقعي ۾ آهي يا هر ڪنهن جو اپينين آهي، پنهنجو اپينين ڏئي ٿا سگهن، جيڪو آهي سياسي حوالي سان هجي يا ڪنهن به حوالي سان هجي، پر اهو جڏهن پنهنجو اپينين ڏين ٿا ڇا انهن جو طريقو جيڪو آهي اهو درست آهي يا جيڪو اپينين هو ڏين ٿا، پنهنجو خيال جو اظهار ڪن ٿا، ان جي پويان ڇا درست اهو طريقو آهي يا نه، ان تي ٿورو اسين ڳالهه ڪنداسين، يا جيڪڏهن جڏهن پنهنجو خيال جو اظهار ڪن ٿا ته ان جي پويان بيڪ گرائونڊ انفارميشن هنن جي صحيح هجڻ لازمي آهي ڇا؟ ۽ ٻئي طرف اسين ڏسون ٿا ته اڄڪلهه اسان جي نوجوان نسل جي جيڪي چوائس آف انٽرٽينمينٽ آهي، وندر ڪرڻ جي لاء جيڪي هو پنهنجو ٽائيم ڪڍن ٿا ته اهو mostly social media platforms تي ئي ڪن ٿا ۽ سوشل ميڊيا پليٽ فارمز جي جيڪڏهن ڳالهه ڪجي ته اسين انٽرٽينمينٽ اهڙين شين کي سمجهون ٿا جيئن ته Whats app leaked audio messages يا وڊيو ميسيجز آهن، اها اسان جي لاء هڪ وڏي انٽرٽينمينٽ ٿئي پئي، بجاء اسين پاليسي تي ڳالهايون، ڊيولپمينٽ تي ڳالهايون، بزنس پلانس کي ڊسڪس ڪيون، ايجوڪيشن کي ڊسڪس ڪيون، انهن کان اسان ڏاڍو پرتي رهون ٿا ۽ سوشل ميڊيا جهڙي پليٽ فارمز تي اهڙي قسم جون ڊسڪشنز تمام گهٽ ٿينديون آهن ۽ ماڻهو اهڙي قسم جي ڊسڪشنز کي انٽرٽينمينٽ نه سمجهندا آهن بلڪه سيريس ڊسڪشن جو نالو ڏيندا آهن. سو ان تي اسين ڳالهائينداسين ته ڇا چوائس آف انٽرٽينمينٽ سٺي هجڻ لازمي آهي ڇا يا ڪو اسان جي نوجوان نسل جنهن بلڪه صرف نه صرف نوجوان ٻيا به اسان جا جيڪي گهر ڀاتي هجن ٿا، وڏي ڄمار جا ماڻهو هجن ٿا، ڇا انهن جي چوائس آف انٽرٽينمينٽ به گانا فلميون ڏسڻ تائين محدود رهي ٿي يا اهو به هڪ اسان جي سوسائٽي جو اهڙو طبقو آهي جنهن کي اسان کي ايڪناليج ڪرڻو پوندو ته هو ايگزسٽ ڪن ٿا ۽ هر ڪنهن جو جيڪو آهي پنهنجو ئي چوائس آف انٽرٽينمينٽ هجي ٿو. سو مون سان تمام زبردست پينل موجود آهي all the way from U K joining me Neena Shah صاحبه جيڪي هوسٽ اينڊ سي او آهن 24 آورز ريڊيو جون. سو نينا صاحبه اسلام عليڪم، thank you for taking the time out, بهت شڪريه ڪي آپ ني وقت نڪالا. ۽ ٻئي طرف مون کي اسٽوڊيوز ۾ جوائن ڪيو آهي بئريسٽر هالار وساڻ صاحب جيڪي هڪ ينگ پوليٽيشن آهن، پيپلز پارٽي کان تعلق رکن ٿا. سو اسلام عليڪم هالار صاحب، thank you for taking the time out, وڏي مهرباني توهان جي. ۽ ٽئين طرف مون کي جوائن ڪيو آهي ميان فرخ صاحب جيڪي پاڻ آر جي ۽ هڪ صحافي جرنلسٽ به آهن. فرخ صاحب آپ کا به بهت بهت شڪريه، thank you for joining us. سو اوهان مهمانن جي اجازت سان جيڪو آهي آئون شروعات نينا شاهه صاحبه سان ڪيان ٿي. نينا صاحبه کان پڇي ٿا وٺون ته چوائس آف انٽرٽينمينٽ تي ٿورو پهريون ڳالهائي ٿا وٺون. نينا صاحبه جو هماري چوائس آف انٽرٽينمينٽ هي ڪيا اس ڪو درست هونا لازمي هي ڪيا؟ جيسي اب مين آپ ڪو ٿوڙا سمجهاتي هون ڪي هماري جو چوائس آف انٽرٽينمينٽ هي گاني سننا، فلمز ديکنا، موويز ديکنا، ये है ठीक है، हम इस तरह से एंटरटेन करते हैं، या जो अलग से सोशल मीडिया पे कंटेंट है، व्हाट्सएप लीक्ड ऑडियो वीडियोस की सूरत में होना، मैसेजेस रिलीज लीक होना، हम कहते हैं ये बड़ी एंटरटेनमेंट है۔ और हम देखते हैं कि सोशल मीडिया पे बहुत कम तालीम के ऊपर، बिजनेस के ऊपर डिस्कशंस होते हैं जिनको हम सीरियस डिस्कशन का नाम देते हैं۔ तो is there anything wrong with our choice of entertainment, specially when it comes to youth? सबसे पहले तो अस्सलाम वालेकुम सभी को। मैं आपका thank you कहना चाहूँगी कि आपने हमें इनवाइट किया और आज आपके साथ हम शामिल हैं। आपका सवाल जो है वो बहुत ही सही जा रहा है। वैसे मेरा ये ख्याल है، मेरा अपना नजरिया है और मेरा ख्याल है कि मेरे नजरिए से सभी मुत्तफिक होंगे۔ मीडिया जो है वो सिमट कर आपके हाथ में आ गया है، तो जो बाकी है، मेरा ख्याल है न्यूज हो गई जो है، वो भी आप इसी से ही लेते हैं। अब वो दौर थोड़ा सा जो है वो खत्म हो गया है، न्यूज़पेपर का भी، टीवी का भी कुछ है، क्योंकि हर वक्त आप यहाँ पर हैं और म्यूजिक वगैरह जो है वो भी लोग पसंद करते हैं। जब बोरियत उन्हें महसूस होती है न्यूज से، तो वो हट के थोड़ा सा एंटरटेनमेंट की तरफ आते हैं और हम लोगों को एंटरटेनमेंट दे रहे हैं जो कि हर तरफ बहुत ज्यादा फैली हुई है और हर तरफ इसका रुझान है। ठीक। अच्छा हालार साहब، तव्हां जी तरफ़ अचूं था، तव्हां बि थोरो रोशनी विझो۔ पाण हिकु यंग पॉलिटिशियन आहियो، पॉलिटिक्स में एक्टिव रहो था ऐं अॼुकल्ह असीं तव्हां छा था सम्झो त असांजी नौजवान नस्ल जेको आहे उहो सियासी हवाले सां बाशऊर आहे؟ जेको पंहिंजो ओपिनियन ॾियनि थियूं، उन्हनि खे इनफ इंफॉर्मेशन، बैकग्राउंड इंफॉर्मेशन आहे؟ ڏسو، first of all thank you, توهان هڪ سٺو پروگرام ٽاپڪ چوز ڪيو آهي ۽ اسان کي توهان اپرچونٽي ڏني آهي ته اسان پنهنجا اوپينينس ان ۾ ڏئي سگهون۔ ڏسو، ٻه مين ڪوشچن توهان جا، هڪ ته جيڪي يوٿ پاليسي آهي، اسان جي يوٿ ڪاڏي ٿي وڃي، ٺيڪ آهي، ۽ ٻي پاليسي هئي ته جيڪي چوائس آف انٽرٽينمينٽ جي توهان جي هئي۔ هاڻي پهرين اگر مان سوال ۾ اچان ته مان سمجهندم ته سينس آف اويرنيس ناهي. جي توهان ڳالهه ڪئي ال انفارمڊ آهن اسان جا يوٿ جيڪي پاپوليشن ڪنسسٽ ڪري ٿي 60 to 70% of whole Pakistan. منهنجي حساب سان ۽ توهان به ان کي سيڪنڊ ڪندؤ ته هي جيڪي ينگ جنريشن آهي هي پاڪستان کي ليڊ ڪندي اڳتي. هن ۾ ڪافي انجنيئرز به ايندا، سياستدان به ايندا، ڊاڪٽرز به ايندا. بلڪل. هاڻي اگر فار انسٽنس هڪ ڪا پوليٽيڪل پارٽي جو ليڊر انهن کي ڪجهه چئي ٿو ته توهان هيئن ڪيو ۽ ان تي هو عملدرآمد ڪن ٿا ودائوٽ ٿنڪنگ ته اهو صحيح آهي يا غلط آهي ته مان سمجهندم ته اهو اسان لاء سوچڻ جي ڳالهه آهي. فار انسٽنس توهان ايگزامپل وٺو مدينه پاڪ وارو. ان ۾ يوٿ به هيا ۽ ايج ايلڊرلي پيپل به هيا پر مسئلو اهو آهي ته جڏهن يوٿ انهن شين ۾ انگيج ڪندي آهي ته پوء هنن جي جيڪي ٿنڪنگ پرسيپشن آهي اهو چينج ٿي ويندو آهي بلڪل هاڻي انهن کي اهو ئي ٿو لڳي ته جيڪو عمران خان چئي ٿو اهو صحيح آهي ۽ ٻيا جيڪي به پوليٽيڪل پارٽيز آهن اهي ايگزسٽ ڪن ئي نه ٿي. پر ڇا اهو اپينين نه ٿو ٿي سگهي ته هو پنهنجي اظهار جو جيڪو آهي خيال ڪن ٿا؟ ڏسو ته ان ۾ اسان اهو چئون ته هنن وٽ انف بيڪ گرائونڊ انفارميشن ناهي، توهان به اهو ئي ٿا چئو نه؟ مان سمجهان ٿو ته ايڪسٽريمزم جي طرف هو هليا ٿا وڃن. اگر ڪو به هن مهل پي ٽي آء جو سپورٽر هجي ۽ مان ان کي اگينسٽ ٿو ڳالهايان ته هو مون کي لٽرلي اسالٽ ڪندو. مطلب اهڙي پوزيشن آهي. ها اهڙي پوزيشن ته ڪريئيٽ ٿي وئي آهي. ۽ اها انارڪي ملڪ ۾ ڦهلجي وئي آهي. ۽ مون کي ته آبويسلي عمران خان صاحب قابل احترام آهي پر انهن جي هڪ ٻه اڳ ۾ تائين هڪ ويڊيو ڪلپ ئي وائرل ٿي جنهن ۾ هو چون ٿا ته عمري تي نه وڃو ها هتي تان اسان وٽ هجو ها ۽ اسان لاء تان ملڪ جي بقا لاء تان جنگ وڙهو ها ته اهڙا جڏهن اسان جا يوٿ آهيون اسان اهڙيون ڳالهه اگر هڪ پارٽي جي ليڊر کان ليڊرز ۾ ڪو مسئلو آهي جيڪي ليڊرز ۾ ڪو مسئلو آهي مان سمجهان ٿو ڏسو اسان جي جيڪي يوٿ آهي اهو ليڊرز جي پويون آهي هاڻي اسان وٽ جيئن يوٿ ونگ آهي اسٽوڊنٽ فيڊريشن ونگ آهي اهو پيپلز پارٽي سان ڪنيڪٽيڊ آهي ۽ جيڪي پيپلز پارٽي جي چيئرمين ان کي پاليسي ڏيندو اهو ان حساب سان هلندا هاڻي ائين ئي اگر پي ٽي آء يا نون ليگ جا جيڪي به آهن يوٿ ونگس اگر ڪو به ان کي ليڊر ڪندو ته هو لبيڪ ڪندا هو سوچيندا ناهن ته اسان فرسٽ پرائرٽي هميشه پاڪستان هوندي آهي پوء پارٽيز هونديون آهن. ٺيڪ آهي اڇا اها ئي شيء جيڪو آهي مان پنهنجي ٻئي جرنلسٽ کان به پڇڻ چاهيندس ميان فرخ صاحب آپ کيا سمجهتي هين ڪي آج ڪل جو هماري يوٿ هي پاڪستاني يوٿ جس ۾ شامل هي يا جو پاڪستانيز ويسٽ ۾ رهه رهي هين ڪيا وو پوليٽيڪلي ال انفارمڊ هي سياسي حوالي سي ڪتنا باشعور آپ ڪو نظر آتي هين؟ جي سب سي پهلي شڪريه آپ ني همين موقع ديا اپني پروگرام ۾ اظهار راء ڪا. آپ ڪا شڪريه جي. جو آپ ني سوال کيا ديکهي بات يه هي ڪه جتني ڀي هم يهان لوگ بيٺي هوئي هين ان ڪا جو مين سورس آف انفارميشن هي وو هي سوشل ميڊيا اور ميري ذاتي راء ڪي اندر سوشل ميڊيا ڪي اندر 90% تو ربش آ رها هي وو آپ ديکهي آپ واٽس اپ ديکھ ليجئي آپ فيس بڪ ديکھ ليجئي اس ڪو ايڊٽ ڪر ڪي چيز ڪو ڪڇ سي ڪڇ بنا ديا جاتا هي تو جو هماري پاس انفارميشن هي وو ساري يهان تڪ ميرا ايڪسپيرينس هي وو هماري ميجورٽي جو هي انفارميشن هم سوشل ميڊيا سي لي رهي هين اور وو جو هي انفارميشن وو ريلائبل نهين هي اس ليي مين سمجهتا هون ڪي وو اتني زياده انفارم ان ڪي پاس ناليج نهين هي جتنا هونا چاهيي ڪيونڪه ابهي پهلي هوتا ٿا هم لوگ ٿي نيوز پيپر پڙهتي ٿي اب نيوز پيپر ۾ جب هوتا هي اس مين آپ ڪو معلوم هي ايڊيٽر هوتي هي چيف ايڊيٽر هوتا هي وو نيوز ڪو ويٽ ڪرتا هي ڦر وو جاتي هي پرنٽنگ ڪي ليي اب سوشل ميڊيا بيٺي هوئي مين ڪوئي ڀي خبر بنا دون وو لگا دون گا لوگ اس ڪو اگر ان ڪو پسند آئي گي وو ڪسي جماعت سي متعلقه هي تو وو اس ڪو شيئر ڪرتي چلي جائين گي بغير تحقيق ڪيي. تو مين ني ڪيا لکها اور ميجورٽي جتني بهي انفارميشن هي يقين ڪيجئي ڪي پڇلي دنون مجهي ڪوئي 15 واٽس اپ آئي مختلف پارٽي ڪي حوالي سي اور مين ني صرف ان ڪو ويٽ ڪرني ڪي ڪوشش ڪي ديکو تو سهي گوگل ڪرون چيڪ ڪرون آپ بليم ڪيجئي وو 15 مين سي ايڪ بهي سچا نهين ٿا. اڇا تو يعني آپ سمجهتي هين ڪي هماري جو يوٿ هي وو ميجورٽي مين سياسي حوالي سي باشعور نهين هي؟ جي ديکهي بات هوتي هي شعور آتا هي انفارميشن سي. آپ ڪي پاس انفارميشن هي جب پراپر نهين هي تو شعور تو ڦر اس ڪي اوپر ڪري گا نا ڪام. اڇا. تو ان پٽ هوگي تو ٿرو پٽ هوگي تو ڦر آئوٽ پٽ آئي گي آپ ڪي پاس. تو آپ ڪي پاس جو ان پٽ هي وو هي سوشل ميڊيا بيس انفارميشن. يا همارا جو آج ڪل وي لاگ چل رها هي اب ايڪ صحافي بيٺتا هي مين خود صحافي هون مين سمجهتا هون اس چيز ڪو وو بيٺتي هين اب ان ڪي دل مين هي ڪي فرض ڪيجئي وو ڪسي ايڪ پارٽي سي همدردي رکتي هين وو اس ڪي باري مين ايڪ اڇي سي ڪهاني بنا ڪي سنا دين گي اب وو لوگ آگي شيئر ڪيئي جا رهي هين اس ڪي اوپر جو لوگ انفارميشن پي بيس ڪر ڪي ڊسيشن لي رهي هين وو تو ڊسيشن رائٽ نهين هو سڪتا نا. ميرا تو يه ڪهنا هي اس باري مين. اڇا آپ ني جو ايڪ پوائنٽ ريز ڪيا نا ڪي يوٿ ڪي پاس جو انفارميشن هي وو موسٽلي سوشل ميڊيا بيسڊ هي تو مين اپني دوسري مهمان سي بهي يه پوڇنا چاهون گي ڪي وو آپ ڪي بات اس بات سي اگري ڪرتي هين ڪي نهين. هالار صاحب ڇا واقعي ۾ ائين آهي ته اڄڪلهه اسان وٽ جيڪي يوٿ وٽ خاص ڪري انفارميشن هجي ٿي. يا عام ماڻهو جيڪي استعمال ڪن ٿا ته اهو سوشل ميڊيا بيسڊ آهي؟ ڏسو سوشل ميڊيا سان گڏ گڏ آن لائن جيڪي به انفارميشن اسان کي ملي ٿي، اسان ان تي ئي رلائي ڪندا آهيون. فورن يقين ٿا ڪري وٺون. بلڪل آبويسلي، ۽ ان جي اها آهي، هاڻي جيڪي ڪجهه پڙهيل لکيل طبقو هوندو، اهو ڏسندو ته سورس ڪهڙي آهي. فار انسٽنس ڪا نيوز پيپر آهي اسان جي، it's well established, يا ڪنهن ائين پرسنل انڊيويجوئل ڪيپيسٽي ۾ ڪنهن ماڻهو پوسٽ ڪئي آهي، ان جي سورس به اسان کي ڪرڻ لازمي آهي. ۽ مان سمجهان ٿو جيڪي توهان جو ٻيو ڪوسچن هيو، جيڪو سورس آف انٽرٽينمينٽ، ان ۾ مان سمجهندم ته يوٿ جي غلطي آهي، ان ۾ يوٿ گمراهه آهي. هاڻي اگر فار انسٽنس اگر اسان هميشه اگر انٽرٽينمينٽ موويز کي ٺاهيون، سانگس کي ٺاهيون، اسپورٽس کي ٺاهيون، ۽ جيڪي انٽليڪچوئل واري شيون آهن، جيئن فار انسٽنس ريڊنگ ٿي ويو، يا ڪجهه پاڪستان جي به جيڪي اسان وٽ سنيريو هن حد تائين پهتو آهي 1947 کان پوء، ان جي وجوهات پڙهون، يا ٻي جيڪي ويل اسٽيبلشڊ ڊولپڊ ڪنٽريز آهن، اهي ڪيئن ترقي ڪندا آهن، اهو اسان جو نوجوان طبقو پڙهي، ۽ نيوز ليٽرز آهن، ريڊر ليٽر ٽو ايڊيٽرز آهن، ۽ ريڊر ڊائجسٽ آهي، اهڙا جيڪي ڪجهه هوندا آهن نه، اهي اسان کي يونيورسٽيز ۾ به ڪاليجز ۾ به ماڻهو انڪريج ڪندا هيا. پر هاڻي ته اسان انهن شين کان تمام پوئتي هلي ويا آهيون، ان ڪانٽينٽ کي اسين انٽرٽيننگ ته بلڪل به نٿا سمجهون. انٽرٽينمينٽ بلڪل نٿا سمجهن. هاڻي هميشه توهان کي خبر آهي موويز پاڪستان ۾ بند هيون ته ماڻهو پريشان هيا، هاڻي موويز سئنيماز کلي آهن ته ماڻهن جو پر موويز به ته don't you think الر صاحب هڪ سٺو سورس آف انٽرٽينمينٽ آهي؟ پر مان سمجهان ٿو ان جي به لمٽ هجي، هر شي جي لمٽ هجي. ۾ خرابي آهي. ڪانٽينٽ جي پنهنجي ڳالهه، پر هر شي ۾ لمٽ هجي. اگر مان هر وقت مذاق تفريح ۾ ۽ ملڪ کي پنهنجي ريسپانسبلٽي نه سمجهان ۽ جيڪو ملڪ ۾ هلي ٿو مان ان سان ڪنسرن نه هجان ته اها منهنجي لاء ٿوري تڪليف ده ڳالهه هوندي. موويز ۾ ڪيئن سيريسنس ڏيکاري ويندي ملڪ سان؟ ڏسو موويز جو به پنهنجو ٽائيم هوندو آهي، ونس ا ويڪ يا ٽوائس ا ويڪ، پر مان چوان ٿو ڪجهه اهڙا اسان جا دوست به آهن جيڪي پرائرٽيز موويز کي ڪندا آهن، پيرنٽس کي به نه ڪندا آهن، اسٽڊيز کي به نه ڪندا آهن، ته انهن لاء ٿورو سواليه نشان آهي اهي جيڪي ينگسٽرز آهن. اڇا اها پوائنٽ نينا صاحبه جي طرف کڻي ٿا وڃون. نينا صاحبه هالار صاحب ڪهه رهي هين ڪي هم انٽرٽينمينٽ ڪي حوالي سي هماري پريورٽيز به ڪجهه بڙي عجيب سي هوتي هين ڪي هم اگر همين پيرنٽس ڪي ساٿ ٽائيم اسپينڊ ڪرني ۾ يا ڦر مووي ديکني سي ديکني ۾ پوڇا جائي چوائس ڪرني ڪي ليي تو ويل گو فار واچنگ ا مووي. اور هم پيرنٽس ڪي ساٿ ٽائيم اسپينڊ ڪرني ڪو ترجيح نهين دينگي، تو ڪيا يهان پي بهي ڪوئي ڪوتاهيان آتي هين هماري يوٿ ڪي، يا ڪهان پي آپ جو سمجهتي هين ڪهان پي هم لوگ ليڪ ڪر رهي هين؟ ديکين اصل مين بات يه هي ڪي ماحول ڪا بهت فرق هي، ٺيڪ هي، پاڪستان ڪي ماحول ڪا اور يهان ڪي ماحول ڪا جهان پر هم لوگ بيٺي هين بهت زياده فرق هي، وهان پر زياده دباء هوتا هي ماں باپ ڪا، پيرنٽس ڪا، وهان پر يهان پر ايسي بات نهين هي، يهان پر يوٿ جو هي وو اپني سمجھ اپني سوچ ڪو ليڪي چلتا هي، ماں باپ ڪا ڪردار آتا هي، ماں باپ ڪي بيس تو وو بنتي هين ليڪن يوٿ اپني اپني سوچ ڪي مطابق اب چلتا هي، اسي جو بهتر لگتا هي وو ڪرتا هي، سم ٽائيم انهين گاني پسند هين تو وو گانا سننا چاهين گي، سم ٽائيم انهين انگلش پڪچر پسند هي تو وو انگلش مووي ديکني جائين گي، سم ٽائيم اگر انهين ڪوئي اپني پڪچرز ڪا پسند آتي هي تو وو ديکني جاتي هين. هماري پاڪستاني پڪچر يهان پر لگتي هين اور اب ڪافي يوٿ ڪا رجحان جو هي وو جو هي پاڪستاني موويز ڪي طرف بهي هو رها هي، ڪيونڪه هماري جو اسٽينڊرڊ هي وو اپ هو رهي هين، تو يوٿ جو هي اپنا جو هي اب نئي طريقي سي نئي اسٽائل سي نئي ٽيڪنالاجي ڪو فالو ڪرتي هوئي آگي ڪي طرف بڙھ رهي هي. اڇا مين يي سمجهنا چاه رهي ٿي ڪي جو يوٿ هي وو اس ڪي ليي فلمز ديکنا، موويز ديکنا، گاني سننا يي هي صرف انٽرٽينمينٽ هي، انٽرٽينمينٽ دوسري فارمز مين ڪيا هو سڪتي هي ڪيونڪه آج ڪل تو يي بهت زياده بڙھ گيا هي نا موويز ديکنا، نيٽ فلڪس پي بيٺ جانا. نهين نهين ابهي بات يي هي ڪي هماري لائف بهت ڊفرنٽ هي، هم لوگ بهت هي يعني ڪي بزي هوتي هين، هماري پاس اتنا ٽائيم هي نهين هي، يوٿ ڪو جب ٽائيم ملتا هي ڪيونڪه صبح سي رات تڪ انهين ڪام ڪرنا پڙتا هي، يهان پر وو پاڪستان مين تو بريڪ آ جاتي هي نا، يعني ڪي بريڪ ڪي بعد آپ ڪا ٽائيم جو هي وو گرميون مين آپ ڪا 1 2 بجي تڪ هي، اس ڪي بعد آپ ڪو نهين جانا، يهان آپ ني 8 سي 9 سي 5 اور 8 سي 4 يا آپ ڪو 5:30 6 بجي تڪ ڪام ڪرنا پڙتا هي، آپ ڪي ٽريولنگ هي 2 گهنٽي ڪي ٽريولنگ ڪر ڪي آپ جاتي هين، اس ڪي بعد 1.5 گهنٽا 2 گهنٽي ڪي جب آپ ٽريولنگ ڪر ڪي واپس آتي هين تو آپ مين اتني همت اتني طاقت نهين هوتي هي ڪي آپ جو هي مووي يا گاني سن سڪي يا ڪجهه هي، ڪجهه اپني فيملي ڪو ٽائيم دينا هي، ڪجهه اپني اور ڪام ڪرني هي، تو يه بات هي، تو اس ليي يوٿ جو هي ويڪينڊ ڪي اوپر اپنا ٽائيم نڪال ڪر وو جهان پر اس ڪو جو جدھر سوٽ ڪرتا هي گيمز مين آگي بڙھ رهي هين، اس ڪي ساٿ وو ايڪ دوسري سي ملني ڪو بهي ترجيح the رهي هين، يوٿ هر طرح سي اپني آپ ڪو مينٽين ڪرني ڪي ڪوشش ڪر رهي هي ڪي وو هماري ساٿ قدم سي قدم ملا ڪر چل سڪي. اڇا آپ ڪهه رهي هين ڪي وهان ڪي جو يوٿ هي وو بهت زياده بزي هوتي هي، تو ڪيا پاڪستان ڪي يوٿ فارغ هوتي هي؟ ٽائيم هوتا هي تو وو اپنا. نهين پاڪستان نهين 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 يه ديکهي آپ. एग्री करेंगी, बल्कि मेरा ख्याल है कि जहाँ जहाँ हमें देखा जा रहा है, वो सब एग्री करेंगे कि वहाँ की लाइफ और हमारी लाइफ में बहुत फर्क। ठीक है, डिफरेंस है। हम कोल्हू के बैल की तरह काम करते हैं। किसकी तरह? कोल्हू के बैल की तरह। अच्छा। हम काम करते हैं। इसका होता है कि आप सुबह से लेकर आपको किसी चीज से कोई नहीं है। अब मैंने बताया, यहाँ पर कोई लंच के बाद आपका डे ऑफ नहीं है। आपको काम करना है तो काम करना है, सुबह से लेके शाम तक। तो लाइफस्टाइल तो इधर ही चेंज हो गया ना। तो जो मिलन मिलान, जो फ्रेंडशिप, जो म्यूजिक, जो होटलिंग करना, जो सिनेमा में जाना, जो दोस्त, वो पाकिस्तान वाले ज्यादा इंजॉय करते हैं बनिस्बत यहाँ के लोगों के। हम तो अपनी वो कहते हैं ना कि अपने ही लाइफ में इस कदर बिजी हैं कि दूसरों को टाइम देना भी मुहाल हो रहा है। अच्छा, लेकिन मैं आपसे ये चॉइस ऑफ एंटरटेनमेंट के बारे में समझना चाह रही थी। फ़ारूक साहब के पास चलेंगे। फ़ारूक साहब, आप नीना साहिबा की बात से अग्री करते हैं? वो कह रही हैं कि यहाँ पे लाइफस्टाइल में भी बहुत बड़ा डिफरेंस है, पाकिस्तानी जो पाकिस्तान में यूथ एग्जिस्ट करती है और जो वेस्ट में यूथ एग्जिस्ट करती है और उसमें भी जो हमारी स्पेसिफिकली पाकिस्तानी नौजवान हैं। तो मैं समझना ये चाह रही हूँ, मेरी पॉइंट ऑफ डिस्कशन ये है कि चॉइस ऑफ एंटरटेनमेंट हमारी यूथ का दुरुस्त है कि नहीं? देखिए जी, जहाँ तक अभी मोहतरमा नीना शाह साहब ने फरमाया, लाइफ डिफरेंट है, इसमें कोई शक नहीं है। मैं 32 ईयर का था जब मैं यूके में आया हूँ। तो वो तो मुझे मेरे पास एक अपनी एग्जाम्पल है कि 32 साल मैंने पाकिस्तान में गुजारे और उसके बाद अभी जितने 10, 15, 16 साल यहाँ हो गए हैं। तो मैं कंपेरिजन करूँ तो मैं बिल्कुल एग्री करूंगा नीना शाह साहबा से कि हमारे और पाकिस्तान के लाइफ स्टाइल में फर्क है और यहाँ लाइफ बहुत बिजी है इस मुल्क में। ठीक है। लेकिन जहाँ तक अगला क्वेश्चन जो आपने किया है कि आपने सवाल किया था कि बच्चे जो फिल्म देखना पसंद करेंगे या पेरेंट्स के साथ टाइम गुजारना, तो ये डिपेंड करता है कि आपने बच्चों के साथ रिलेशन कैसा रखा है। अब जैसे कुछ लोगों का रिलेशन बच्चों के साथ ऐसा होता है कि बच्चे पेरेंट्स के साथ टाइम गुजारना पसंद करते हैं। कुछ ऐसा होता है जिसके अंदर बच्चे फिल्म देखना पसंद करते हैं, ये मूवी देखना, या नेटफ्लिक्स, ये जो भी आप कर रहे हैं सोशल मीडिया पे, ये डिपेंड करता है आपने उनको कितना टाइम दिया। क्योंकि ये देखिए, बच्चा जब होता है ना, वो कहीं का भी होगा, बच्चा लर्न करता है अपने पेरेंट्स से, अपनी सोसाइटी से। वो चाहे यूके में हो या पाकिस्तान में हो, जो उसके इर्द गिर्द इन्वायरमेंट है, उसने वहां से लर्न करना है। ठीक है, अब उसको आपने जिस तरह का इनपुट दिया है, जिस तरह की इंफॉर्मेशन दिया है, जिस तरह की टाइम दिया, उस हवाले से बच्चा आपसे लिंक हो जाएगा। अब मैं मिसाल के तौर पे, मेरे एक दोस्त हैं, उनकी शादी मोरक्को से हुई है, यानी रबात से। अब उनकी वाइफ जो है, उसको उर्दू नहीं आती, अरेबिक बोलती है, इंग्लिश। लेकिन उनकी बेटी जो है, वो दिल दिल पाकिस्तान गाती फिरती है। उसकी उम्र होगी कुछ 5-6 साल। अब मसला क्या है कि वो जो मेरे दोस्त हैं, उन्होंने उसके दिल में चीज डाल दी कि मैं पाकिस्तानी हूँ, तुम पाकिस्तानी हो, पाकिस्तान दिल दिल पाकिस्तान है। वो ये अब ये डिपेंड करता है कि उस बंदे ने उस बच्चे के दिल में क्या डाला। अगर मैं अपने बच्चे को इंग्लिश सिखाऊंगा भी तो सीखा। मेरा बेटा एक अकलौता बेटा है। अब हमारे घर में रूल है कि हम उर्दू बोलेंगे या पंजाबी, इंग्लिश नहीं बोलेंगे। अब वो बच्चा माशाल्लाह यूनिवर्सिटी चला गया, लेकिन वो उर्दू भी पाकिस्तानी की तरह बोलता है और इंग्लिश अंग्रेजों की तरह बोलता है, क्योंकि उसको घर में। लेकिन अगर मैं उससे बचपन से इंग्लिश बोलता तो उर्दू उसको भूल जानी थी, इंग्लिश उसको आ जानी थी। तो ये डिपेंड करता है कि how you brought up your kids। ठीक है। अच्छा, जो हमारे सोर्सेज ऑफ एंटरटेनमेंट हैं, वो मोस्टली हमारे यूथ के यही हैं कि ड्रामे देखना, फिल्म्स देखना, सॉन्ग सुनना। क्या उसके नेगेटिव असरात भी हैं यूथ पे पड़ने वाले? जी, उसमें देखिए, अब जैसे मिसाल के तौर पे आजकल बहुत ज्यादा इन है कि ये टर्किश ड्रामे आ रहे हैं। अब हमें भी ऐसे बनाने के, हमारे ड्रामे बहुत अच्छे हैं, कोई शक नहीं है। अगर आप कंपेरिजन करें इंडियन ड्रामों के साथ तो हम उनसे बहुत बेहतर है। अगर आप जैसे वो फिल्मों में हमसे बहुत आगे हैं, हम ड्रामों में उससे बहुत आगे हैं। लेकिन हमें भी चाहिए कि हमारे जो लोकल हीरोज हैं, जैसे अगर हम देखें, हमारे बहुत राय अहमद खान खरल हैं, जंग आज़ादी के हवाले से देख लीजिए, शहीद हैं, बालाकोट वाले हैं। इसी तरह आपको दुल्ला भट्टी पे इस तरह के किरदार हमारे पास है। कायदे आज़म मोहम्मद अली जिन्ना पे एक बहुत अच्छा ड्रामा या मूवी बन सकती है। हमें अपने लोकल हीरोज को भी लेना चाहिए। हमारे पास बहुत सारे ऐसे पोलिटिकल पर्सनैलिटीज गुजरी हैं जिनके कुछ रोल ऐसे हैं जिसको हम हाईलाइट कर सकते हैं। जैसे कि मैं इंडिया की मूवी देख रहा था पिछले दिनों, उन्होंने इंदिरा गांधी पे एक फिल्म पे रोल बताया कि उसने कैसे डिसीजन लिया, मुझे पाकिस्तान का कोई इशू बताया उन्होंने, वो फिल्म थी। अब हमारे पास इस तरह के देख लीजिए, जुल्फिकार अली भुट्टो साहब का एक रोल है जो वो शिमला में गए, जिन्होंने जब न्यूक्लियर का किया, ये हमारे नेशनल हीरोज है, कता नजर पोलिटिकल उनका जो। हॉकी में देखिए, शहबाज साहब है, क्रिकेट शहबाज सीनियर साहब हैं, समीउल्लाह साहब हैं, कलीमुल्लाह साहब हैं। हमारे पास अब्दुल खालिक साहब थे एक रनर, जिनको वो भाग मिल्खा भाग में दिखाया गया नेगेटिव। वो मिल्खा साहब एक मेडल जीते हैं, अब्दुल खालिक साहब 6 मेडल जीते हैं। हमने उनका नाम भी नहीं जानते पाकिस्तानी कि अब्दुल खालिक कौन थे। हमें उन पर फिल्में बनानी चाहिए, हमें उन पर ड्रामे बनाने चाहिए। इसी तरह क्रिकेट में देखिए, हमारे पास शाहिद अफरीदी है, इमरान खान। ठीक है, यानी आप कह रहे हैं कि there is something wrong with the content of films, movies and dramas। Halar साहब, तव्हां इन ॻाल्हि सां अग्री कंदव त असांजी यूथ, अच्छा, ॿियूं असां वटि जेको आहे, मूवीज़ ठहनि थियूं, अगरि पॉलिटिकल बेस्ड आहिनि त उन्हनि खे बैन बि कयो वेंदो आहे। ته ڇا اسان جي سسٽم ۾ به ڪا ڪوتاهي آهي ته هو نه پيا چاهين ته اهڙي قسم جون ريئلٽيز هائي لائيٽ ٿين موويز ۾؟ ته جيڪي ريگوليشنز اٿارٽيز هونديون آهن اهي سينسرشپ هڻي ڇڏندا آهن پر مان ڳالهه بلڪل متفق ڪندم ته هميشه تان ڏسو ڏٺو وڃبو آهي ته جيڪي اسان جي ينگسٽرز آهن انهن جو رجحان ڪهڙي جاء تي وڃي سمت ڪهڙي ٿا کڻن پازيٽو وي ۾ آ نيگيٽو وي ۾ آ منهنجي حساب سان ڪجهه اگر انفارميٽو ڊاڪيومينٽريز اچن نه جيڪي پاڪستان جون موسٽ 50 انفلوئنشل پرسنلٽيز رهيون آهن ته انهن ۾ ماڻهن کي ڪافي ڪجهه سکڻ جو پر do you think in content کي ڏٺو ويندو ڇو ته اسان جو جيڪو ڏسڻ وارو طبقو آهي اهو مختلف آهي. نه مان سمجهان ٿو ڏسو ينگسٽرز ڪجهه اهڙا به آهن اگر توهان هن مهل به فيس بڪ کوليندو علي معين نوازش هميشه پازيٽو ڪانٽينٽ رکندو آهي ته جيئن انهن جي جيڪي ويورشپ آهي اها ڏسي مان سمجهان ٿو ته هر ماڻهو ائين ناهي پر اهو هر ماڻهو وٽ چوائس آهي ته هو ڪهڙي طريقي سان يوٽيلائز ٿو ڪري چوائس آف انٽرٽينمينٽ مثال اگر مون وٽ بڪ پيو هجي موويز ڏس پئي هجي ته مان بڪ پڙهندم مان چوندم ته ڪجهه مان پنهنجي پرسنل گروٿ لاء ڪجهه ڪري سگهان. پر اهو ته شيء هاڻي ايگزسٽ ئي نٿي ڪري نه اسان جا نوجوان جيڪي آهن اهي مووي ڏسڻ کي وڌيڪ پريورٽي ڏين پيا. نوجوان به اگر مووي ڏسندا ته مووي به اگر ڪا ان ۾ ڪا شيء ان کي ناليج ملي ٿي اگر ڪو سيک ڪندا ائين ته الاهي اچھا هالر صاحب سو سوري ٽو انٽرفيئر آخري سوال جو نينا صاحب آپ سي پوچھون گي لائٽ سا ڪويشچن هي ڪي وهان پي جو هي پاڪستاني ڊرامو ڪو ڪس طرح سي پسند ڪيا جاتا هي يا طنز ڪا سامنا ڪرنا پڙتا هي هماري پاڪستاني ڊرامو ڪو ويسٽ ۾. اري نهين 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 پاڪستاني ڊرامو ڪو تو بيحد پسند ڪيا جاتا هي ڪيونڪه هميشه هي جيسي فرخ جي ني ٿوري دير پهلي ڪها ٿا ڪي هميشه هي ٽاپ آف the list رهي هين يي اور انهين هميشه پسند ڪيا جاتا هي ابهي بهي يهي رجحان هي اور ابهي بهي لوگ ديکتي هين پڇلي دنون مين خدا اور محبت ۽ مشت خاڪ امانت اور يي بهت سي ڊرامي ايسي هين جو ابهي ديکي جاتي هين پسند اور يوٿ جو هي يوٿ بهي اسي پسند ڪر رهي هي يوٿ ني سمجهني شروع ڪر the هين اور جس طرح ڪي فرخ صاحب ني ڪها ڪي ارطغرل وغيره ڪي ايڪ هسٽوريڪل ڊرامي جو هين وو بنتي هين تو لوگون ني يهان پر نئي يوٿ ني آپ بليو ڪيجئي اپني رات ڪي نيند ڪو خراب ڪر ڪي اس ڊرامي ڪو ديکها هي ڪيونڪه اس مين انهين ايڪ انٽرسٽ پيدا هوا هي تو هماري ڊرامون مين بهي اگر آپ تاريخي شعور لي ڪي آئين اپني تاريخ ڪو بتائين ڪي ڪيسي هماري تاريخ هم پي آتي هي اور ڪس طرح هم لوگون ني اسي عبور ڪر ڪي يهان تڪ مقام حاصل ڪيا هي. اور اب تو ميڊيا ڪا رجحان اتنا بن رها هي بڙھ گيا هي ڪي هر زبان مين جو هي وو ڊراماز اور فلمز ٽيلي فلمز بن رهي هين سنڌي زبان پنجابي يا اردو زبان مين جو هي وو هر قسم مين جو هي ڪانٽينٽ بن رها هي تو بهت شڪريه آپ تينون مهمانون ڪا وڏي مهرباني اوهان ٽنهي مهربانن جي نينا صاحبه ميان فرخ صاحب هالار صاحب thank you so much for taking your time out ناظرين هي هيو اڄوڪو پروگرام اميد آهي توهان کي پسند آيو هوندو اسين پهرين سيگمينٽ ۾ جيڪو آهي دين مذهب جي حوالي سان ڳالهه ڪئي سي ته اسان جي نوجوان نسل مذهب جي ويجهو پئي وڃي يا پرتي پئي ٿيندي وڃي ۽ مذهب تي به اسين کليل ويهي ڪري ڊسڪشن ڪري ٿا سگهون انهن پروگرامس ۾ ۽ آخري سيگمينٽ اسان جو جيڪو آهي يوٿ جي چوائس آف انٽرٽينمينٽ تي هيو ته ڇا چوائس آف انٽرٽينمينٽ سان مسئلو آهي يا جهڙي طرح سان هو اپينين ڏين ٿا ان جي پويان مسئلو آهي يا نه بهرحال هر ڪنهن کي حق آهي ته هو پنهنجو اپينين ڏي ۽ ان ۾ ڪو مسئلو منهنجي خيال ۾ نه هجڻ کپي ها جيڪي بيڪ گرائونڊ انفارميشن آهي ٿورو نيوٽرلي ٿي ڪري جيڪڏهن اسين اپينين ڏينداسين ته اهو وڌيڪ بهتر رهندو سو اميد آهي ته توهان پنهنجو فيڊ بيڪ اسان کي ڏيندؤ ۽ انشاء الله ملاقات ٿيندي ايندڙ هفتي الله حافظ.